دونك علي غادي نخليك تبدا ليا premièrement بلونفونس ولا جونيس ديالك. شكون هو علي؟ فين تزاديتي؟ qu'est-ce que tu peux nous dire على فين قريتي؟ اش قريتي وداك ainsi de suite. Alors, Ali, Rahal et Soulemi. Je suis plus connu sous le nom de Ali Rahal que de Ali et Soulemi. Alors que mon nom de famille, c'est Essoulemi. Ouais. Rahal, c'est le prénom de mon grand-père. الله يرحمه. Et que les gens les قراو معايا, غير les gens اللي قراو معايا هما اللي عارفين السلامي. دايوغ ملي كنحس بشي واحد دي فوا كنكون خارج شي واحد كيعيط لي السلامي كنعرفو كان معايا في الليسي ولا في الكوليج. اللي كيعيط لي على حال c'est qui me connaît في le monde après le collège. Et j'ai choisi le prénom de Hal زعما باش ندخلو. C'était un prénom, hein, c'était pas un nom de famille. Parce que mon grand-père s'appelait Hal et Soulemi. بحال بتي رحال دابا. Exactement. Petit Hal a repris le prénom de mon grand-père, donc il s'appelle Hal et Soulemi. Et donc moi j'ai choisi pour l'amour que j'ai pour mon grand-père, et on pourra en parler par la suite, j'ai choisi de l'intégrer à mon nom de famille et tout li Ali Hal et Soulemi. Alors je suis né à Casablanca. J'ai grandi les Jejma, Bourgogne. عرفتي فين كاين السوق ديال الهجاجمه؟ تما فين تزاديت، تما فين سكنت، تما فين كبرت، تما فين كنت كنمشي نتقدى. عرفتي كتصيفط لك الوالده تجيب لي البوطه كدير هذه كتصيفط لي هذه. Ce qu'il faut savoir c'est que j'ai eu une vie زعما ولا une jeunesse ولا une enfance très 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 simple, très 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 basique. J'ai eu une jeunesse vraiment basique, elle était axée sur l'éducation, القرايه et le sport. Quand j'étais jeune, انت هو le plus grand de la famille ياك؟ le plus grand de la petite famille et le deuxième de la grande famille. J'ai un cousin qui est plus grand que moi. Et la petite famille, je suis l'aîné avec un petit frère Bataha et une petite sœur Lella Marim. كنسلموا عليهم بزاف الا كانوا نسلموا عليهم الله يخليهم لينا. المحبه في القلب. الخوت هما كل شيء. اللي عنده خوتو يتهلا فيهم ويتهلاو فيه. عرفتي علاش؟ حيت هما اللي غيبقاو ليه باغ لا سويت. Et donc Bataha ou Lalla Mariam, mon père Bouabd El-Wahed et ma mère Khadija, c'est des parents qui sont très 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 simples. Mon père Oud Mdina Al-Qdima, originaire de Marrakech. Ma mère Bint Mdina Al-Qdima, originaire de Fès. D'ailleurs Dakar اللي عندي راه جاي من عندها ولكن هي ما كتهضرش برا et personne de la famille ne parle برا. منين جا؟ لا غير je suis le seul. La famille qui est là-bas, انا بوحدي خوت بوحدي. Donc c'est des parents qui sont très très simples et ils le sont toujours aujourd'hui. Et alhamdoulilah, tu vois qu'alhamdoulilah على les parents اللي عطاني parce que c'est grâce à eux en très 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 grande partie que je suis aujourd'hui comme ça. Tu vois, هما اللي علموني هما اللي قراوني هما اللي tu vois هما كل شيء tu vois. J'ai des inspirations, j'ai des gens qui m'ont inspiré, mais les parents كتعرف بانهم كيبقاو هما le pilier. Et quand on est jeune, tu sais très bien des fois كيقول لك لا ما ديرش هذه لا ما تفعلش هذه كتقول ملي كتكون صغير كتقول واه الوالد الله يهديه واه الوالده الله يهديها ولكن à un moment donné tu vois كتعرف بان داك الكلام اللي كيقولوا لك راه عندهم الحق. من لي تروك لي بلو سامبل tu vois ما تمشاش حفيان غيطلع معاك البال. Tu vois كنتي كديرها كتقول ما الوالد اش من يطلع معايا. Tu as compris قبل ما تنعس واش حكيتي سنانك tu vois des fois ملي كتكون صغير ما تبقى تقول لي الوالده حكيت سناني واش tu as compris ولكن بعد ملي كتكبر et هذا هو لو ميساج اللي كنعطيه انا لي جون واخا ما غيكونوش je pense des jeunes كيتفرجوا فينا مي داك الشيء حيت كيقول لك شكون اللي كيبغي شكون اللي جونغ لي بارون شكون اللي كيبغيو يكون احسن منهم غير ولدهم غير ولادهم tu vois donc ملي كيعطيك ان كونساي خذو دير به حيت تي بارون ما غيبغيوش لك شي حاجه ماشي ما مزياناش tu vois راك الكبده ديالهم راك tu vois كلشي ديالهم. D'ailleurs, est-ce que je considère l'un des plus grands miracles, ديال l'éternité, هو انك انت كيتزاد عندك واحد que tu ne connaissais pas hier. Dis que la personne n'existait pas, tu ne la connaissais pas, et du jour au lendemain, que tu voulais la personne que tu aimes le plus, elle dépasse tes parents, elle dépasse tes enfants, elle dépasse ta femme, elle dépasse كيولي داك الولد ديالك ولا داك البنت ديالك كيولي tu vois كيولي واحد الحب
qui est incroyable. Et pour moi, c'est un miracle. Quelqu'un qui n'existait pas, يلاه تزاد اليوم ولا الكبده ديالك وليتي تا في شونج على قبل داك. تو فوا انا هاد لا كيسيون كنبغي نسولها الناس وقت ما كنتلاقى مع شي واحد كنسولو كنقول ليه كيسكو طون فيس ولا كيسكو تا في شونجي دون تا في. اش كتقول لك موا افون مون فيس ولا افون ما في كنت كونسونطري عليا كونسونطري على الخدمه كونسونطري على اللي كنت كنديرها في راسي. ولكن اون فوا كيتزاد عندك الولد ولا كتزاد عندك البنت سي ان شونجمون توتال راديكال. كتولي تا في كونسونطري على داك لو بوتي ولا على ديك لا بوتيت. داكشي علاش انا كنقول الله يسمح لينا بالوالدين باسكو داكشي اللي عانوا معنا وداكشي اللي دوزوا معنا ما غنردوا ليهم لا تعيا ما تحسن. ما غنقولش شي شيفر باسكو تعيا ما ترد لهم ما غترد لهم والو من داكشي اللي داروا معاك. tu as compris. Là, j'ai compris. حتى انا ديجا عالي انا عايشو ne serait-ce que avec mes petites nièces. Ouais. انا زعما ما عندي حتى ولادي tu vois عندي مي دو petites nièces عرفتي كنشوفهم واحد الشوف ما عمرهم ما كانوا هنا. Aujourd'hui mes petites nièces c'est-à-dire que c'est Mila ou Lana c'est tout dans la famille. زعما اليوم عندنا زعما من غيرهم tu vois كيبان لك imagine هادو des nièces ou des petites filles ديال الوالديه. Ouais exactement. كتقول شو لا فورس باش جاو الحب اللي كيكون في قلبك فاش كتشوفهم. كتقول انا جيماجين كنشوف خويا tu vois كنعيش معاه كنشوف خويا كيشوف في بناته effectivement سي واحد لو سي الحمد لله واحد الحاجه اللي هي خويا incroyable. Donc vraiment الله يخلي لكم والديكم الا كتكونوا. امين. Ce que je voulais te dire c'est que alhamdoulilah mes parents عيشوني de la manière la plus simple et la plus basique. Dans le sens où si jamais aujourd'hui je me retrouve sans rien, je pourrais vivre كيف ما بغيت نعيش في n'importe quel niveau في n'importe quelle classe sociale غنعيش عادي parce que c'est comme ça que j'ai grandi. انا ما كبرتش في شي حاجه ديال العياقه ولا في شي حاجه ديال الفشار ولا في شي حاجه ديال اي حاجه. انا ملي كبرت سواء انا ولا طه ولا مريم ما بتيت ساغ كبرنا في واحد العائله اللي هي بسيطه. واخا الخدمه واخا tu vois واخا لي بروجي واخا هذيك بقينا في البساطه. Dans le sens où Anna, jusqu'à mes 18 ans, mon père, quand il a atteint des fois 50 dirhams par semaine. وكي يقول لي دبراسك كول بها سير بها للسينما خرج بها لعب بها كره دبراسك. Tu vois jusqu'à mes 19 ans. Tu vois ça veut dire que il y avait pas d'éclexé. واخا هكاك كان ديما رد البال هو ما عاطيني والو ولكن ديما رد البال طفي الضوء نقسم الماء ما ديرش هادي ما تفعلش هادي. ملي كتكون صغير ما تعرضش لهم البال. دابا ملي سكنت بوحدي tu vois هاد لي 3 dernières années كتقول والله الا الوالد عنده الحق والله الا الوالد tu vois ملي كتولي كتجيك لا فاكتور ديال الضو وكتبدا تقول كنت كنقص وكندير وكذا والله الا الوالد عنده الحق كتولي كتعجبك ديك الساعه. كتولي عاد كتفهم. اي جوستومون عالي مزيان اللي دويتي لي على هذا لو سوجي. جو بونس كو راك عارف لي كليشي في المغرب راه سي كيك شوز دو تري بويسون. و جو بونس كو ايفيكتيفمون بزاف د الناس كيتحابلوا مع علي رحال ولا فامي رحال توت لا في توت لي جينيراسيون عاشوا في le luxe ou le plaisir ou non ça n'a jamais été ça. غنجبد لك هادشي en parlant de la jeunesse ديالي parce que انا alors نكمل لك بعدا فين كنت les parents et tout. Moi j'étais في ma jeunesse j'étais sportif. J'adorais le sport et ça c'était grâce au papa, tu vois, grâce à l'Oualid اللي كان tu vois ما كانش كيقصر tu vois وقت ما كيقدر يدير شي حاجه كيديرها. J'ai fait du tennis, j'étais champion de tennis في la catégorie فين كنت كنلعب. J'ai fait de la natation, je fais les 4 nages, j'ai fait de l'équitation, j'ai fait du karaté, ceinture marron rayée. D'ailleurs بقات لي une ceinture pour le noir pour la ceinture noire كانت بقات لي une ceinture mais je ne sais pas pourquoi ما عرفتش tu vois ما عرفتش. D'ailleurs مازال عندي les ceintures mais je ne sais pas pourquoi علاش ما خديتش la noire. واش كنت عييت كانت طلع لي داكشي في راسي. Et bien sûr le sport favori le foot. Comme tu sais j'étais footballeur. Bon ما كانش هاد الكريشه وهادشي كان ديك الساعه الفورما المسائل. J'allais même faire une carrière de foot.
ودادي لعبت في الوداد، سينيت مع الوداد، مشيت لي فواياج مع الوداد. دايوغ كاينه واحد ليستوار واعره تنوصلوا لها فاش مشينا للدنمارك وسياد مع الوداد. Et j'allais même faire une carrière de foot. J'ai joué pour l'équipe nationale, l'équipe nationale marocaine cadet, 16 ans, pendant un an. Et j'allais faire une carrière de foot. Mais à un moment donné, j'ai commencé à peser les pour et les contre. La plupart des entraîneurs, كلشي كان يدافع عليه. Tu vois, كلشي كيقول يا mon père me laissait le choix. انت ولدي بغيتي تقرا قرا، بغيتي تلعب كره لعب كره. Tu vois, tout le monde me poussait. Mais j'ai préféré faire mes études et garder le sport et le foot surtout comme une passion. Et d'ailleurs, ça l'est toujours. كنقولوا la technique ما كتمشيش ياك. اه لا ما كان ويلي يا علي، ما ياك عرفتش فاش كنلعبوا شحال كنضحكوا اصاحبي، راه ما ياك كتمشيش. ولا لا. كتمشي ديك لونديرونس غتمشي فوالا غنسخو ديك الدفعه عليك. الدفعه ولكن التكنيك التكنيك صافا. هذه ما كاين. وجوستومون علي فاش كنتي كتلعب كره، حيت دابا جو بونس كو حتى انا لعبتها تو فوا، دونك جو بو نفهمك زعما في هذا الهيت هذا. ولكن كي Exactement. كنتي كتشوف القرايه ديك الساعات، En ستادير fait, كو كون تو en جو fait, فوت كانت عزيزه عليك القرايه ولا en fait, طوحتك انا لها؟ دزت des phases dans ma vie, des phases où je voulais jouer au foot, des phases où بغيت نقرا. Des phases où je voulais jouer au foot, des fois je بغيت نقرا. Tu vois, داكشي كان كيجي وكيمشي. Mais à un moment donné, je devais prendre une décision. كنت كنقول اما غنقرا اما غنلعب كره. جلست مع جلست مع راسي ولقيت بان بنت لي طاوله نقول طا. قلت d'ailleurs طا il allait faire une carrière de foot. Et même حمد وكاملين موكوزا، حنا. même حمد موكوزا même نتايا. كانت عندنا اون ايكيب. تو فوا كانت عندنا اون ايكيب ما كانش اللي كان كيربحنا ديك الساعه. مي بون كيف ما كنقولوا داك الشيء سي لو باسي، كنهضروا عليه وكنبداو بالخير وكنضحكوا به. ولكن عرفتي علي جي لامبريسيون هادشي بحال البارح، راه كانت ايه عندنا اكزاكتلي. الناس اللي كيتفرجوا دابا، كيلومتر كانت 5 عندنا الفرقه كنا كنلعبوا، كان كيلعب علي، كنت كنلعب انا، كان كيلعب طه، كيلعب معنا سيدي احمد، وبعد خطرات عبد الله الا دخل وياسين. اه ياسين عقلتي كان كيرجع لينا الديفونس حدا بوط. اكزاكتومون اكزاكتومون. كنا كنلعبوا اون بليس سبحان الله العظيم، كنا كنلعبوا في هاد لا بيريود ديال رمضان، واه واه كنا كنلعبوا في واحد التيران ديال الحمري صغير، كنا كنلعبوا كل نهار قبل الفطور، وكاع مانيفيك الفراق اصاحبي. اللي كانوا كيجيو عرفتي عالي، سان سوفنير مانيفيك. دخل خويا، يلا سير جيب الاخر زيد. عرفتي الوغ كو تو سي ديما كيجيب لي الله سي يا با لونطون، سي فري سي فري سي فري tu as raison. دونك ما بعيدش بزاف. دونك سير كمل علي بابا علي. Et donc, à part le sport, après, j'avais d'autres passions, tu vois. J'avais la photographie, la vidéographie, tu vois. C'était une passion depuis le jeune âge que j'ai pris de mon père, tu vois, parce que mon père, c'était dès que la personne lui dit, mais la caméra de la famille. هو Tu vois, الحاج dis-moi. فلوغر. Exactement, exactement. Ben, c'est de là où est venu, tu vois, dès que la passion d'Yalna ou d'Yatara et tout, c'était comme ça. Tu vois, Smithio, mon père, ben, Anna et Dabataha, qui en a fait son métier. Là, c'était passion. Et Taha qui s'est lancé, tu vois, tu vois, je suis fier de lui. Et Inch'Allah, mais qu'on rêve, frère, ou mazal bzaf ديال الحوايج جايين في الطريق ان شاء الله. ان شاء الله. Et donc la jeunesse d'Yali, comme je t'ai dit, c'est une jeunesse qui est très très simple jusqu'à, je vais dire, jusqu'à l'âge de 14 ans. Alors, contrairement à mes oncles, contrairement à mon père, les هما كبروا في الخدمة parce qu'ils étaient obligés باش يعاونوا leur père. Tu vois, parce que كبروا في واحد الظروف اللي هي شويه صعيبه. Tu vois, c'était pas l'époque ديال دابا, c'était pas les moyens ديال دابا. Donc هما ils étaient obligés d'aider leur père. Tu vois, donc هما خدموا parce qu'ils étaient obligés. انا contrairement à eux خدمت par passion. Et ce depuis l'âge de 14 ans. Ça veut dire qu'à chaque fois qu'il y a des vacances ou qu'il y a un week-end, je sortais pour voir. Tu vois, je m'attachais à n'importe quelle personne. Pour moi, c'était une source d'épanouissement. Tu vois, à chaque fois que quelqu'un regarde, tu vois, كنشوف ce qui se passait. عرفتك كلاري ديال ان باسيوني. ما كنمشيش باش tu vois جو كريتيك ولا شي حاجه. ديك الساعه فهمتي فيا ميترو كنخرج فهمتي، يلا كنوصل، يلا كيبان لي الكرسي، يلا كتبان لي الطبله.
Tu as compris? Donc, ni quand un mariage ou quand un événement, avec l'œil d'un passionné, quand chauffe, tu vois, je vois la table, je vois la chaise, je vois la décoration. Tu vois, qu'est-ce que tu veux dire le déco, qu'est-ce que tu veux dire la déco, qu'est-ce que tu veux dire le, tu veux me dire quelque chose? Ouais, صاحبي justement علي دوك انت كانت عندك لا باسيون من صغرك وبدات 14 بديتي Alors, هي c'est, كتحبك ياك. en fait, c'est une passion qui s'est créée, tu اسمح vois? لي اسمح لي علي نقطعك. ابراهيم دو كتب لك جونجستر لو لايف بور فو جو لو لونس à la fin. سي ابراهيم الله يرحم لك الوالدين ولا الناس اللي كيشوفوا راكم عارفين اون بو بلو انجستري لي لايف في لي ستوري. نقدر نخليها فورما اي جي تي في مي ما عرفتش واش يبقى كلشي. دونك الله يحفظكم الا كان شي واحد سجلو يصيفطوا لي باغ ميل باسكو راك شتو كي كندوي غير على لي سوفونير ديال لو باسي. جو بونس كو يا فريمون بوكو دو ميساج وكنقولها لكم خليكم شوفوا هاد لو لايف باسكو علي عنده بزاف ما يعطيكم. سير علي اسمح لي كمل. Il y a ma petite sœur qui m'envoie un message, et qui même moi j'apprends des trucs. هذاك هو لو بليزير ديالي انا في انستغرام والله. Alors, انا غنمثل لك. alors كنت كنخرج مع دي جون اللي كنت كنخرج معاهم 14 ans مازال هما نيت انا كنخدم معاهم دابا. غنفسر لك كومون ليفولوسيون دارت. اوكي. moi à l'âge de 14 ans بديت كنخرج. ملي كنقول لك كنخرج دو مانيير سامبل. انا ماشي ولد فلان، انا ماشي ولد فلانه، انا ماشي باترون، انا ماشي كنخرج معاهم غير باش نشوف. دونك جي كومونسي افوار كيف ما قلت لك ديك الساعه انا مازال قصير كنشوف حدي كنشوف الطبله حدي ولكن بدا داك لو سونس ديال لاناليز. علاش كنقول علاش محطوط الكرسي هنا، علاش محطوطه الطبله هنايا، علاش هذاك ملي خرج من لهيه، علاش هذا ملي دخل من هنا. كنتي كوريو. جيتي كوريو اي ان ميم طون كنتعلم. اي جوسكا مانتنون زعما في ديك الوقيته jusque là mais je ne savais pas qu'est-ce que j'allais faire par la suite parce que moi j'avais un autre métier en tête. Moi mon métier de rêve c'était architecte. J'ai toujours rêvé d'être un architecte. Tu vois, c'était en fait c'était un métier qui me vendait du rêve. Tu vois, je regardais donc les architectures, les édifices, tu vois, à travers le monde. J'essayais de, tu vois, j'essayais de trouver, j'essayais de faire tu vois, avec l'œil critique. Tu vois, Et ça, quelque chose. mais ça se rejoint aujourd'hui avec ce que tu fais chouïa. Ouais, c'est ça. Parce que ce que je fais aujourd'hui, انا جايك دابا ستيب باي ستيب باش نوريك فين وصلت. Tu vois comment j'ai commencé وفين وصلت parce que ça va aider les gens à faire ce qu'ils veulent. Tu vois, parce que le plus important c'est pas de تبع ولا ندير بحال فلان, mais de faire ce que tu veux. Et là, je vais te montrer comment j'ai fait ce que je veux. Tu vois, jamais ce que je fais aujourd'hui, jamais c'est je l'ai choisi. Donc à partir de 14 ans, avec même 14 ans, tel 18 ans, tel bac d'IALI, c'était ça mes vacances, c'était ça mes journées quand mon temps libre, on va appeler le temps libre d'IALI, c'était ça, c'était le khidma. Vous avez compris? Donc il y a un métier de rêve qui est l'architecture. Et il y a l'événementiel. J'ai un métier de rêve, ce que je veux devenir. Et il y a l'événementiel qui est une passion. En fait, la passion, les خلقت مع ce que je faisais. حيت في الأول كنت كنمشي باش نمشي, mais après j'ai commencé à aimer ce que je faisais. Donc تخلقات ديك la passion. Et après, alors بلاتي باش قبل ما نوصل هادو entre les deux, donc les étapes كاملين ديال l'événementiel, انا je les ai fait. Mais quand je te dis je les ai fait en travaillant. J'ai fait le service. J'ai fait le ménage. Les études. Les études. Je suis fier de le dire. حنا دابا كندوي على عالي 14 ans ياك. لا ماشي 14 ans ما كنتش كنسربي. بديت السيرفيس 16 ans 17 ans بديت كنسربي, tu vois. 14 ans انا نقول لك بحال دابا entre 14 ans et 16 ans c'était le critique. كنشوف كنتعلم.
D'ailleurs, quand tu fais une étude de commerce ou là, une étude de management, le premier stage qui est c'est un stage d'observation. Un stage d'observation, je l'ai fait à 14 ans. Mais في ذاك الوقيته فهمت بان اي حاجه تعلمتها غتنفعني في حياتي. دونك كنخرج دازت واحد عامين بديت كنفهم، وليت كنعرف لو سيرفور علاش كيهز 3 زاسيات، علاش ما كاينش 6، علاش كونتي ديباغاس على اليمين يديباغاس با على اليسار. سي دي تروك اللي تعلمتهم انا غير في لو تيران مع دوك الناس اللي علموني، tu vois، واللي كمان tu vois الله يرحم لهم الوالدين على داكشي اللي علموني باسكو غينفعني باغ لا سويت في حياتي. Et il faut toujours être reconnaissant envers الناس اللي علموك. Et ما عمرك comment dire، ça veut dire que انا je suis fier بداكشي اللي درت. انا خدمت سيرباي وفرحان كنقولها. باش دابا علي اسمح لي نقاطعك انكور اون فوا. انا دابا علي هادشي اللي كتقول وخص الناس يعرفوه. دابا الا بغيتي تكون او توب دو توب ستادير في النيميرو 1 ديال اون ايشيل، خصك تكون جوستومون شفتي اش كاين لتحت، شفتي اش كاين الوسط، شفتي اش كاين. Ce qui est normal. Tu sais pourquoi؟ Tu sais سي نورمال. pourquoi؟ Premièrement باش ما يجيش شي واحد يفهم عليك. Deuxièmement pour faciliter la tâche على هذاك اللي خدام عندك. دابا انا باغ اكزومبل دابا غيجي عندي واحد غيخدم في ستيواردينغ باغ اكزومبل غيبدا يغسل المواعن، ما غنتسناش يجي هو يتعلم من عند راسو، انا غنقول لها كيفاش غدير وكيفاش غدير وكيفاش غدير. Tu as compris؟ C'est encore plus facile pour lui. Je vais l'aider. غيتعلم وانا رابح. Tu as compris؟ Donc la meilleure chose c'est de commencer من تحت وانت طالع. Et il ne faut pas، il faut en être fier. انا je suis fier شوف pour tout ce que j'ai fait. وانا غنوصلك ce que j'ai fait في l'école hôtelière ديك الساعه وهادي، mais je suis fier de ce que j'ai fait, tu vois. Et c'est ce qui fait le Ali d'aujourd'hui, tu vois. C'est داك le cumul ديال les expériences ديالي وداكشي. Tu as compris؟ بيان سور. وعلي حاجه واحده اوسي، فاش كتكون جوستومون ستادير كو ان مومون دوني وصلتي انت اللي كتحكم وداكشي، الا مشيتي هضرتي مع ان سيرفور ولا هضرتي مع كلكان في لا بلونج ولا في اي حاجه، كيولي كيقول هذاك السيد ستادير كتهضر معاه عندك واحد بحال قلتي من كريديبيليتي في الهضره ديالك. ستادير كو الا قلتي سي نورمال. الخيبه هي الواحد اللي ديما كان في وكيجي يقول لك اش خصك دير وانت ما عايشاش. سي كوا لا ريزون من ديك الخدمه اللي انت خدمتي، سي كتعلم فيها tu deviens crédible. Tu as compris؟ tu deviens crédible. Ça veut dire que déjà tu es convaincu. ماشي غا جيتي وكتقول. Et quand tu es convaincu, tu deviens convaincant. Tu as compris؟ إلا ما كنتيش انت مقتنع بالحاجه ما عمرك ما غتقنع الواحد اللي قدامك. Et باش تكون انت مقتنع بالحاجه خصك تكون درتيها وفهمتيها. Tu vois؟ Et داكشي غينفعك انت باغ لا سويت حتى في خدمتك، حتى dans le sens où الضياع باغ اكزومبل. يقدر يجي عندك شي واحد راه هو نيت غيغسل لك الطباسي، ولا هو نيت باغ اكزومبل غيطيب لك، ولا هو نيت غيدير لك اللي بغا يدير لك، ولكن يقدر واحد 50% كيضيع عليك انت بلا ما ترد لها البال، وهو براسو ما غاديش لها البال حيت ما عارفش. ولكن انت ملي كتكون خدام، انت خدام وكتعلم، tu sais très bien que هادي تقدر دير بها هادي، لي شوت تقدر دير بهم هذا، هادي تقدر دير بهم هذا. Tu as compris ou tu as pas compris؟ Non, j'ai très bien compris. Donc pour continuer, de 14 ans à 16 ans, c'était de l'observation. كتخرج باش كتشوف كتعلم هادي. De 16 ans à 18 ans, c'était plus de la pratique. Tu vois، كندخل مع لي سيرفور حتى انا بحالهم، كوستيم ديالي بحالهم، كرافطه ديالي بحالهم، كنهز انا لو بلا ديالي كنتعلم. Tu vois، سي كنقطع لا ديكوب. Tu vois، لا ديكوب علموها ليا انا غير. دايوغ كاين شي حوايج انا ما قدرتش نلقاهم باغ لا سويت، تعلمتهم سوغ لو تيران. بوركوا؟ باسكو حنا في لي مارياج ديالنا ولا في لي زيفينمون ديالنا كتجي كتحط ان بلا او ميليو، شكون غيقراوها لك؟ لي سويس. Tu as compris؟ تقدر توصل ما غيقراكش كيفاش تقطع tu vois ان بارون دانيو ديال 8 كيلو ولا ديال 10 كيلو. دوك انت عالي 18 سربيتي فارس 17 ans. ما بين 16 و 18، ما بين 16 و 18. Exactement. ديك الساعه سيتي فهمتي، سيتي باش حسيتي عالي داك النهار فاش درتي هادشي؟ باش كي كانوا معاك ديجا لي سوبيريور ديالك وعمامك ولا داكشي؟ En fait في الاول سكي نورمال جو كومبرون، بحال كيكونوا خايفين منك، مي خايفين منك dans le sens où tu vois ils ne peuvent pas زعما je parle pas de هادوك les proches parce que ce qu'il faut savoir c'est que انا j'ai une relation avec le personnel اللي معايا. tu vois، عندي واحد لا ريلاسيون. بور دير حنايا كنا كنلعبوا معاهم كور.
exactement, qui n'a la relation amicale ou qui n'a la relation professionnelle. Et qui fait qu'un goulehom, وقت ضحك ضحك, وقت الخدمة خدمة. مم. Qu'est-ce que je t'ai expliqué? كنتي كتقول لي 16 18 كانوا كيخافوا من ماشي كيخافوا منك ولكن ماشي كيخاف من الواحد اللي ما كيعرفك كيعرفك ولد فلان ولا شي حاجه ديما كيخاف فهمتي كيخاف يقول لك شي هضره وانت تمشي توصلها ولا هادي مم. مي سا سيتي جوست او ديبي ا مومون دوني صافي تاقلمت معاهم تشوفوا ولينا ميم تشوفوا بحال بحال مم. انا وياهم كنخدموا وكنخرجوا هادي دايوغ اون افي ميم اورغانيزي دي مارياج ا ليترونجي مشيت سافرت معاهم ولات واحد لا ريلاسيون دو كوليغ وليت انا ان كوليغ ديالهم ديك الساعه. مم. D'ailleurs, l'une des expériences الواعره اللي عشت c'est que à l'époque ملي كنت كنخدم معاهم وداك الشيء وكنا كنخرجوا en déplacement ما كاينش تمشي تبات في الاوتيل. دايوغ انا مون اونكل كان كيقول لي يلاه بات معايا في الاوتيل كنقول له لا انا غنبقى معاهم تيرمون جيمي داك tu vois جيمي ديك لا سامبليسيتي جيمي داك tu vois داك لامبيونس كنت كنمشي معاهم في الكار tu vois من هنا من كازا باغ اكزومبل عندنا مارياج في طنجي من هنا كنديماريو كنمشيو مجموعين كنمشي معاهم بحالي بحالهم حتى انا جالس الله كيبداو يغنيو كيحفظوني حتى انا كنبدا نغني معاهم tu vois ناشطين وداكشي كنوصلوا كنحطوا لا ميزون بلاص ديالنا كنقادو كلشي ابخي فين كنعسو من تحت الطوابل ما تقولش لي المانطا ولا الخديه ولا داكشي اي سا سي سا اي هادو سي لي مومون اللي ماشي غير كنت فيهم فرحان كنت عايش طوب ديال السعاده هي ديال انني نبات مع السربايه ومع ليكيب ديال الشونتي وداكشي من تحت الطوابل وتشوفوا من تحت لي تريطو كان بحال هكا كنا كنساليو لا ميزون بلاص حنا سالينا ميزون بلاص كنهبطوا كل واحد كياخذ ناب كيتغطى بها وكنعسوا ماشي كنقول لك على ليبوك جافي 16 ديك الساعه 17 مم. وانت ديك الله الساعه يرحمه تاع فاش الله كنتي يرحمه الله يرحمه واحد السيد خدام معنا مسكين غير الله مات هادي واحد دو سيمين الله يرحمه سيتي ان غران مسيو الله يرحمه كان هو اللي كيفيقنا في الصباح وكيجي بعد 6 الصباح ايماجين كنا كنعسوا والو كتسالي ميزون بلاص مع الوحده جوج الصباح 6 الصباح كيجي لك انت ناعس من تحت الخيطو من تحت لاطابل انت ناعس من تحت لاطابل كيجي هو برجلو كيدخل رجلو من تحت يلاه فيق السي يلاه فيق معلم يلاه تبدا يضربك برجلو وانت ديك الساعات عالي فاش كنتي زعما مشيتي معاهم ديك الساعات صافي تو تو دي سي سور انا هادي هي هادشي اللي غادي ندير في حياتي لا جو تكسبليك انا مازال انا بوغ لانستون خدام كنتعلم انت دابا هذا بليزير c'était un plaisir pour moi mais كنت كنتعلم tu vois انا en fait depuis tout jeune et d'ailleurs même maintenant عزيز عليا نتعلم اي حاجه غنشد اي حاجه غندوز من حداها الا وغنشدها غنتعلم tu vois غنجلس مع اللي كان et d'ailleurs les gens اللي علموني لو بلوس لو ميتي ديالي هما لي سيرفور اللي كنت كنجلس معاهم وكنتعاون معاهم وكنهضر معاهم tu vois حيت هما سي دي زوم دو تيران سي دي جون اللي بوتيتر ما قراوش ولكن تعلموا في دي سيتوياسيون دو تيران فهمتي خدام كيتعلم اليوم كتوقع ليه هذه دونك سا دوفيان اون اكسبيريونس انت كتشد ديك الاكسبيريونس ديالو كتعلمها منه كتاخذ منها لو بيان لو كونتر tu as compris وي وي jusque là باغي ندير architecture je vais te dire comment ça a changé parce que moi خلي تنبعدو نقول لك هذا السوجي mais comment ça a changé انا j'ai fait mes études في الجروب سكولير d'Anfa بالنيس d'ailleurs je suis le seul de ma famille اللي ما دارش une mission et c'était par choix. Tous mes cousins, mes frères et sœurs, كلشي دار une mission. Moi, c'était un choix. Je ne voulais pas faire de mission. بقيت في le groupe scolaire d'Anfa. D'ailleurs, c'était l'un des plus grands lycées ديك الساعة في كازا. L'éducation, كان داكشي فهمتي داكشي strict. ما كاينش هادي. Tu vois, c'était vraiment un beau lycée à l'époque. D'ailleurs, d'abord, je sais pas si ça l'est toujours ou pas. C'est une bonne réputation بالناس toujours. Ouais, non, vraiment, à l'époque, انا بعدا فاش كنت كنقرا, tu vois, كانت عندنا مدام لاطراش, كانت مدام تازي, tu vois, كانوا des gens qui aimaient leur métier, tu vois, كانوا vraiment عاونونا في l'éducation ديالنا حتى هما داكشي اللي كان كيبدا في الدار يكملوه l'école, tu vois, c'était زعما سيفين. Et donc, voilà, il y a quelqu'un qui a écrit Madame Latrache. Donc, parce que دوزات علينا la vérité, mais c'était شوف كتعرف شي واحد بحال البير ديالك دي فوا ملي كيكون قبيح ولكن بعد كتقولي لا ريزون هي c'est la même chose tu vois madame Latrache on va dire que كانت on va pas dire que كانت قبيحه mais كانت باغا لينا الخير tu as compris et donc le groupe scolaire d'enfants c'est pas une mission parce qu'il y a quelqu'un qui a demandé وقيلا انا قلت شي حاجه ماشي هي هذيك donc c'est pas une mission. C'est pas une mission, c'est mes cousins et mes frères et sœurs qui ont fait, et mon frère et ma sœur qui ont fait une mission. Moi c'était par choix. J'ai commencé un système bilingue, je voulais terminer le système bilingue. D'ailleurs, tu m'as salit.
وكي Et كان mon- كي كان عالي في الكوليج وفي الليسي كنتي كتقرا مزيان؟ alors, أنا القراية كنت je vais te dire moyen. ولكن ملي كنبغي نقرا كنقرا. سي بحال الباك. مم. Tu vois, ça veut dire que انا كنت كنقرا باش نجيب 12 13. مم. ملي كنبغي نجيب 17 18 راه كنجيب 17 18. Tu vois, كنخدم عليها. مم. باسكو انا ديجا مون بير ما كان كيقنعو حتى شي حاجه. مون بير كتجيب 14 كيقول لك علاش ماشي 16. واحد نهار كتجيب جاب سير 19 علاش ما واحد جبتش نهار جاب 16؟ 19 واحد نهار جاب 19 وقال لي علاش ماشي بان وعلاش تغلط في هذا. تو كومبخي دونك ملي عرفتو هو بحال هكا ملي عرفتو هو بحال هكا مش كيقول انا خليني غير في دوز غير يقول لي ما غنعاود بقاش لك يقول لك غنعاود علاش لك بان واحد علاش. الهيستوار غنعاود لك واحد الهيستوار وقعت لي حتى هي بحال هكا. من يلاه خديت لو بيرمي ديالي غنشد لوطوغوت مون بيغ خايف عليا صافط معايا واحد الشوفير وقال لي غد معايا البال. فهمتي زعما باش ما مم. نكسيش غير باش فكرتني هذه. دونك انا غادي ب 120 اش كيقول لي هو جالس مورايا كيقول لي غير 100 السي عالي غير 100 سي غير 100 السي عالي. عرفتي شنو انا غاد مع البال واحد الوقيته كنطلع ب 140 كيدي يقول لي 120 السي عالي. وانا علاش؟ عجبتني واحد الوقيته وانا نهار نطلع ل 180 اش ولا كيقول لي 160 السي عالي. هذا النيغوسياسيون مع هذا راه كيتشرب. 120 انا كنطلع هو كيزيد يطلع معايا. ساكن والله اش دونك كنت باغي نقول شنو علي باردون اون كيسيون حتى هي، شنو هي لا ماتير اللي كانت عزيزه عليك في صغرك؟ لا فيريتي جيمي توت لي ماتيير ابار يا اون ماتير كو جو ريغريت اللي ما كانت عزيزه عليا وهي اللي ما عزيزه على حتى شي واحد سيتي ليستوار جيو. En وبالعكس fait, انا سيتي ما ماتير بريفيري. c'est vrai. Alors, je t'explique. أنا l'histoire géo ما كانش عندي معاها. ساليت الباك ويت ولي ما ماتير بريفيري. دايوغ ديرنييرمون تلاقيت مع واحد لو بروف استاذ عرفه الله يذكره بخير الا كان شي واحد كيتفرج وكيعرفو. تلاقيت معاه ديرنييرمون قلت ليه شتي داكشي كامل اللي قريت عندك في الكوليج وفي الليسي جمعوا ليا ودابا قلت ليه جمعوا ليا لخصوا ليا واجي قريني واحد 5 ولا 10 كور وقريني فيهم داكشي ديال الاجتماعيات اللي ضاع ليا في حياتي اجي عاودوا ليا اوروبا وداكشي ديال لاشين وداكشي ديال تو فوا جيوغرافي ليستوار هادي وهادي تو سي تري امبورطون. دونك ملي تلاقيت معاه شي واحد كيعرفو كتب عرفه. دونك ملي تلاقيت معاه قلت ليه وجد لي هادو ودايوغ مازال خصني نعاود نعيط ليه قلت ليه وجد لي واحد 10 كور ويكون عندنا الوقيته نجلسوا وعاود قريهم ليا. دونك سيتي ماتير اللي ما كانش عزيز عليا مي لي زوطخ ماتير كانوا عزيز عليا. جادوري لي مات جادوري لا فيزيك جادوري تو فوا لا كيمي. زعما ما كانش عندي بروبليم. انا من من لو ستيل اللي كيعجبني كلشي تو فوا ما عنديش شي تو فوا حاجه ما. الاجتماعيات جو سي با بوركوا مي واقيلا حيت كان فيها الحفاظه ولا شي حاجه بحال هكا مي سيتي با ان تروك اللي اوكي دونك اخويا علي كانت عندك 16 18 يلا وليتي كتمشي اكزاكتومون. تسافر. دونك 18 لاني ديال الباك يلاه بدات لاني ديال الباك. مم. Anna, comme je t'ai dit, mon métier de rêve, c'était architecture. J'avais même déposé des dossiers, tu vois, où j'étais les dossiers d'y aller pour faire architecture et tout. Mhm. Un jour, avec le changement de la vie, il y a un truc simple. ونقول لك انا علاش انا جالس en cours de maths وهي تدخل عندنا si je me rappelle bien واقيلا نيت مدام لاطراش واقيلا هي اللي دخلت et قالت لينا il y a une représentatrice de l'école suisse qui s'appelle Glion qui vient faire une présentation qui veut assister ديك الساعه واحد حتى 4 عمرك 5 سمعتي personnes بها؟ ما عمرني ما سمعت بها ديك الساعه واحد 4 ولا 5 personnes هزوا يديهم وداك الشيء انا جو مو ديزي ديك الوقيته جو مو ديزي سا سيغ غير انا جو فير اركيتكتور فهمتي ندير نشوف لوتيلري ولا شي حاجه ايماجين لو مومون فاش تسمعني اسمح لي تقطع غازي. قلت لك لو مومون فاش حطات ان با على الاكستيريور وانا نقول لها مدام بغيت عاود ترجع قلت لها جيمري بيان اسيستي اش قلت في راسي قلت نمشي نشوف حتى لا ما عجبنيش داكشي المهم لا حتى لا ما عجبنيش المهم كولتور جينيرال تو كومبري المهم راني عرفت شنو هي اون ايكول اوتيليير وشنو هي هادي شنو هي هادي اي بور نو با تي مونتير سيتي ان سامدي في لا سال 16 انا عندي مع لي شيفر دونك عاقل عليها سيتي ان سامدي في لا سال 16 دخلت جات ديك السيده
بدات كتهضر على l'école. Elle m'a vendu du rêve. Premièrement, la Suisse. Deuxièmement, le campus. Troisièmement, les études. Quatrièmement, la carrière après les études. Ça fait. باعت لك الحال. Tu vois, بعت لي الحلم en un quart d'heure. صافي قالت لي فهمتي. ولكن انت داك لو عاد ديك مومون tu الساعه vois داك لو كتسمعني كيتقطع شويه. كيتقطع شويه دي فوا كتسمعني مزيان. الو. Allô? تسمعني. Exactement. جو بونس كاين واحد لو بوتي روتار، كاين ان بوتي باغ يمكن. Il n'y a pas de souci. قلت لك جو سي با واش كيسمعونا ولا ما كيسمعوناش. قال لك جو سابوغ. بونس باغ، ما عرفتش من عند من ولا واش من عندي ولا من عند حتى انا ديجا. جو بونس لو سون كيتسمع معطل. مي دابا كتسمعونا دابا. انا كنسمعك. تو مونطون؟ انا كنسمعك مي جو بونس اوكي. الناس كيكتبوا سابوغ. اون فيت فاش كيكتبوا سا باغ مع كيوصلوا لي كومونتير شي واحد 10 سكوند 15 سكوند معطلين، دونك بحال والو سيتي قبل. صافي دابا جو بونس سي بون دابا سي بون. اوكي. Alors, ce que je te disais, c'est que دخلت ديك la personne en un quart d'heure. J'ai changé, صافي. انا اللي بغيت ندير اركيتكتور وكنت كنقلب على اركيتكتور وداك الشيء كامل. J'ai changé pour l'hôtellerie. مم. J'ai changé pour l'hôtellerie, premièrement, parce que j'ai aimé. Deuxièmement, parce que j'avais une passion qui a été créée. مم. Tu as compris? وغنرجع مم. عليك من بعد l'architecture. هادشي اوكي. حيت جي كيسيون بابا علي، سي دابا في هاد لو مومون فاش كنتي كتفكر في لوتيلغي، واش قلتي غنتلونسا في لوتيلغي ولا قلتي بلاتي لوتيلغي هي اللي غتحل لي لا بورت د ليفينمونسيال؟ لا انا مني قريت l'hôtellerie, مني quand j'ai décidé de faire l'hôtellerie, c'était pour faire une carrière en hôtellerie. دون لوتيل تري بيان. Dans le sens où غنسالي par exemple mon cursus, غنمشي un hôtel, tu vois, je vais commencer عاوتاني à Baïchel ونبدا من réceptionniste ونطلع عادي. اوكي. Donc, elle a changé, tu vois, dès que le moment, elle a changé ma vie. Ça veut dire que moi, je voulais faire architecture, après, j'ai tout laissé tomber et je me suis dirigé vers l'école hôtellerie. Il y a eu des petites complications puisque le papa m'a braché le wall, tu vois, le walid m'a braché, ou tu vois, j'ai dû voir avec les oncles, ou dakshi. Donc, après, ça fait. Donc, j'ai décidé de faire l'école hôtelière. كنت غنبدا en janvier, pardon. حيت في l'école hôtelière, vu que c'est des semestres, c'est soit كتبدا في سميتو في janvier, soit كتبدا في août. Il y a deux, exactement. انا ملي جبت الباك ديالي وقعت ديك المسائل وداك الشيء، جي شوازي ديك لا سيكسيون ديال جانفي. بقى عندي 6 mois خاويه. اش غندير؟ نجلس نبقى نتشمش. جي بريفيري نقرا قبل ما نقرا. Tu vois, l'école hôtelière, pour les gens qui demandent, c'est une école hôtelière en Suisse. Ça s'appelle Glion et il est classé parmi les 3 meilleures écoles hôtelières au monde, avec le HL et les Roches. Et bien sûr, il y a des écoles les États-Unis et tout. Et donc, ce que je peux vous dire, voilà, un dit 6 mois devant. Faites les 6 mois, je dois faire un truc. Faites les 6 mois, je vais t'allumer شي حاجة. Alors, ملي دخلت قلبت في الكورسوس ديال Glion, عندي في الأول le français. ومن بعد غنكمل بالانجلي. Donc ce que je me suis dit, شنو نقدر نتعلم ديك الساعه, est-ce que je peux améliorer, c'est mon anglais. Meilleure destination pour apprendre l'anglais, Londres. Voilà. Donc j'ai choisi سميتو l'Angleterre et je suis parti septembre. بديت تعلمت حاجه. انا كاع ما كنت حاب مشيتي لندن قبل ما تمشي لكليو. شتي j'ai vécu 6 mois في لندن. كان عندي واحد البريتيش تما. واحد لابارتمون. نعاود لك على واحد لابارتمون كان فيه الا ما خفت نكتب ما فايتش 10 متر كاري. كانت عندي ناموسيه و تو مازال كاع عاقل عليها في سميتو في ساسكس جاردن. الوغ ملي مشيت لندن, vu ديك l'expérience اللي كانت عندي avant, بغيت نزيد عليها. l'expérience اللي كانت عندي avant مع الخدمه مع لا فامي وداك الشيء,
Je voulais travailler. Donc, ce que j'ai fait, كنت كنقرا في الصباح وكنخدم عاوتاني في العشية. Ça veut dire que de 9h à midi, كنت كنقرا, et de 14h à 20h, كنت كنخدم. Si tu connais Costa, تعرف Costa? Costa, c'est les concurrents ديال في Starbucks. كافي ياك كافي. Exactement. Costa Café, c'est les concurrents ديال Starbucks. D'ailleurs, les photos. دابا نوريهم لك. Donc, j'ai travaillé, كنت في الصباح كنقرا, في العشية كنخدم. Chaque jour. Et c'est là, كدير في الخدمه. j'étais serveur. اوكي. كنتي كتدخل كتلقاني باريستا ولا كتلقاني كنقي الطوابل. Et خدمت comme ça pendant 6 mois. Et d'ailleurs, c'était l'une des plus belles expériences de ma vie. Parce que, premièrement, je suis parti pour apprendre l'anglais. Donc, j'ai pu pratiquer. وكان معايا واحد لو ميك من لو كوليك ديالي كان من مانشستر. دونك لاكسون ديالهم انا ديجا مشيت باش نتعلم لونجلي. بون ديك الساعه راني قاري لونجلي, ولكن باش تهضر لونجلي صعيب ديك الساعه. مع ما غنتلاقى مع واحد من مانشستر, عرفتي واحد لاكسون كيدير كيكون كيهضر معايا كيقول لي يو انا مرأنا. كان يو ديك الساعه لونجلي مازال مدعدع. كان يو بليز ريبيت يو انا مرأنا. خويا كتب لي الله يحفظ الوالدين, اش كتب لي يو وانت تسمع يو وانت ميلك ان ات يو انا مرأنا. باو هادي باو كان كيسطيني. عرفتي عادي وحق الله. دابا كتدوي كنتفكر واحد لو تخيك. دابا انا فاش كنت في نيس كنت مشيت دوزت واحد لو تيست في لندن, وانا ديك الساعات كنشوف لي فيلم اون انجلي, كنفهم لونجلي زعما. كانت عندي 21 جو بونس. غندوي مع والديا كلشي زعما نمشي للندن هذا, كيقول لي واش زعما لونجلي ما نخافوش عليك. كنقول لهم شوفوا انا سير لونجلي كنطير فيه. وصلت عادي والله ما كنتش كندوي لونجلي. كيقول لي شويه سبيك انجلش, كنقول له لا نو كتخرج من باب واسع. امبوسيبل, ما كتفهم والو صاحبي. والله ممكن والله. انت اون بليس جو مو دوموند في لو سيرفيس. في لو سيرفيس ستي في الخدمه. مي شوف علي لو لايف غيتقطع دون 1 مينوت 50 حيت راك عارف يلا فاجي تايم از اوت. لا كمل شويه زعما. لا ماشي مشكل. قلت لك غنكمل لك هاد القضيه ديال لندن. دونك كنت كنقرا في الصباح وكنخدم في العشيه. لا فيغيتي شوف, كنت كنتوشي شويه ديال الفلوس, كنت كنجمع شويه ديال البوربوار, كنت مدور شويه الحركه فهمتي. الوالد ديك الساعه فهمتي كيقول لي دبر راسك دير اللي بغيتي, هادي انت اللي بغيتي لندن, انت اللي بغيتي دير. دونك كنت شويه مدور الحركه وداك الشيء. اي سا اي سو بوندون 6 mois. Okay. Et c'était l'une des plus belles expériences de ma vie parce que je me retrouvais avec une personne que je ne connaissais pas. On parlait la même langue, mais on ne parlait pas, mais on n'avait pas le même accent. هو كيفهمني الا هضرت انا وانا ما كنفهموش كاع. شوفوا علي اسمح لي نقطعك يلا باقا 40 سكوند. علي واش نسجلوا في لي جي تي في ولا نخلي الناس يصيفطوا لينا داكشي كامل؟ اللي بغيتي ديروا اي جي تي في سي تو فازي. نديروا اي جي تي في نخليو جو سي با واش يتسجل كامل. Vas-y, les gens ils veulent le garder donc المهم شوف essaye. غاردي والو الله يحفظكم. سجلوا سجلوا دوزيام بارتي خليوكم معانا. لا بيبليسيتي غادي تدوي. لا بوب دابا. انا يلا نرجع خليوكم معانا. اتوت